السلام عليكم الاخوان، بونجور ا توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كما صارت العاده باش نشوفوا الكينتي نتاع غدا فوندغودي لو 3 9 2021. غيكون في رينيون ان كورس 3 16 بارطون في التيران اللي هو فانسن، دونك مع 7 وربع. قبل ما نشوفوا هاد الكينتي نتاع غدا ندويو على ديال اليوم اللي كان في البلا. دونك جبنا فيه كان نوامر اللي عطيناكم شفوي بين فافوري اوتسايدر توكاري اتونسيون. دونك دو 15 كانت كفافوري، كنتو تقدروا تلعبوا بها جيملي وتيرسي مع ال14 اللي كان في اتونسيون. دونك ملي كان هو البلاكه الصفرا كان خصكم ضروري تجيبوا البونيس 3 كان عندكم اوتسايدر اللي قدر باش يدير معاهم 5 وال11 كان هو باسكي. دونك كينتي كان ساهل ديال اليوم، كنتو تقدروا تكبدوه من الفيديو نتاع يوتيوب اللي قدر باش يشد شي حاجه هنيئا له. حنا بالنسبه للجروب اون لي كينتي فيب طاحوا عندنا البونيسات 4 وبونيسات 3، وفي الطويل عندي واحد جوج كينتيات. دونك الأونز ما عطيناش لكم في الفيديو، مي كان راكب عليه باسكي اللي غيلعب طويل راه خصو يزيد. Donc on commence notre quintet de demain lundi Belgrade avec le numéro 1, c'est Emilia Seji, l'entraîneur Desmond, le jockey Desmond, le même entraîneur, le même driver qui بقى عنده 3e 4e 2e premier 2e في لا ميزيك نتاعو، ما خسر مع حتى شي واحد في هاد الكاتيجوري الكينتي. دونك مشكلة عنده اول مرة غيدير الفانسن، ولهذا غناخدو كاوتسايدر. Et on continue avec le numéro 2, c'est Dick de la Mortrie. L'entraîneur dépend, le jockey c'est Mathieu Motier, déféré des 4, 7e, 3e, 3e, 2e, 8e, 3e et premier. Donc la musique نتاعو كتخيب وكتجيب، كيبقى خاسر مع 6 8. دونك بالنسبة ليا غنلعبو هنا ك attention le numéro 2. Donc هذا جوج. Et on continue avec le numéro 3, c'est Extra de Chatolt. L'entraîneur Dominique Lecnou, le même entraîneur, le même driver qui غادي كنمرة 3 premier 9e premier 4e 8e 2e كيخيب وكيجيب، كيبقى خاسر مع الكنز كيبقى واحد الخيل من الخيول اللي هي ممتازة، ولهذا لازم تكون منو حيطة وحذر، وغادي ناخدو هنا ك attention. Et on continue avec le numéro 4, B. Bob Marceau. Donc la famille Marceau, l'entraîneur Gabon Mel, le jockey Horace Vidal, 3e 4e 6e 0 في لا ميزيك نتاعو. دونك كيبقى غالب 5، ولهذا غناخد منه حيطة وحذر، وغادي نلعبو هنا كطوكار. Et on continue avec le numéro 5, c'est Orly Dream, l'entraîneur Rollins, le jockey Franck Auvray, 7e distance 3e 9e et 6e. Donc كما شفنا هنا كيبقى خاسر مع هاد الشيباني الكات، اوتوماتيكمون غادي نقتلو. Et on continue avec le numéro 6, c'est Dollar des Plaines, l'entraîneur Le Drain, le jockey c'est Eric Raffin, 7e 2e premier 7e et 4e. Donc مالغري خاسر مع الواحد كيبقى رابح 8 وجوج. دونك 6 بالنسبة ليا ما بعيداش عليه اوتسايدر هنا. Et on continue avec le numéro 7, c'est Dai de Belouit, l'entraîneur Chevreau, le jockey Ploquin, premier في لا ميزيك نتاعو et distancé 7e distancé 8e. دونك بالنسبة ليا السات كيبقى كعود براني مجهول على الكاتيجوري الكينتي غدا، مي لوطوستار باليا ما دايرهاش، ولهذا غادي نقتلو. Et on continue avec le numéro 8, c'est Desto Sik Djeloka. L'entraîneur c'est Hélas Tersois, le même entraîneur, le même driver, Mel Adi Marceau. Donc كتبقى 3e 0 2e 0 8e 5e في لا ميزيك نتاعو. دونك مالغري خاسر مع 6 كيبقى غالب 2. دونك 2 خدينا في اتونسيون، و 8 غادي ناخدو هنا كطوكار.
عفوا le numéro 8. Et on continue avec le numéro 9, c'est Elmeka de Viette, l'entraîneur Marie, le jockey le bourgeois, 8e, 00, 6e et 5e في la musique نتاعها. دونك هاد الفيميل عندها النمرة 9 وخاسرة مع 10 1 6 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 10, c'est Electra Storm, l'entraîneur Joss, le jockey c'est David Thomas, préféré des 4, donc 4e distance 3e 5e 0 4e 4e. بالنسبة لي كيبقى خاسر مع الواحد وستاش ورابح 9، دونك اوتوماتيكمون سي مور مع النمرة 10 في لوتو ستار في الفانس. Et on continue avec le numéro 11, c'est Domingo de Lou, l'entraîneur Alexei Abrevard, le jockey c'est Alexei Abrevard, distancé 5e, premier distancé 7e في la musique نتاعو. دونك بالنسبة لي كيبقى غالبو 9 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 12, c'est DeMaggio, l'entraîneur copain, le jockey c'est Vercruz, déféré des 4. Donc premier 6e 7e et 5e كيبقى خاسر مع الان بوحدو، ولهذا غنديرو هنا كاوتسايدر مع الان. Et on continue avec le numéro 13, Candido J, l'entraîneur Wesok, le jockey le Cano, déféré des 4, 3e 0 5e et 9e في la musique نتاعو. دونك كيما كتشوفو هنا كيبقى ك اونغر دو 9 لي براني على الكاتيجوري الكينتي تغدا. كو كان صغير في لاج كون راني لعبتو، حيت كبير في لاج دوزيام بوطو غادي اضطر باش نقتلو، حيت مازال عندنا نويمرات لي هما مزيانين صراحة ويتلعبوا، ميمكنش تاخد كلشي. Et on continue avec le numéro 14, c'est Vicky Laxmi, l'entraîneur Soleil, le jockey c'est Franck Nivar, premier 4e 2e 11e distancé 2e premier. دونك ال 14 كيبقى خاسر مع 16 بوحدو ورابح ال 15. وولد الفانسن ولد الفانسن غادي نديرو هنا كفافوري. دونك le numéro 14 c'est un favori pour moi demain. Et on continue avec le numéro 15, c'est Komoin Hego, l'entraîneur Bondo, le jockey Congar, 3e distancé 5e في la musique نتاعو. donc pour moi le 15 تاهو في الفانسر داير 3e على 14 في لوتوستار، كيبقى غالب 3 اللي واخدينو في اتونسيون، ولهذا غادي نلعبو هنا كتوكار. donc le numéro 15 c'est un tokar pour moi demain. Et on continue terminé avec le numéro 16, c'est Rocketelli, l'entraîneur Westholm, déféré des 4, le driver c'est Mathieu Abrevard. donc 3e, premier 6e 4e distancé 5e et 2e في la musique نتاعو، كيبقى غالب 10 و 14، ولهذا غادي ناخدو هنا كفافوري. donc le numéro 16 c'est un favori pour moi. هكا الاخوان نكونو ختمنا الكينتي ديالنا وسالينا ب8 نويمرات بين فافوري اوتسايدر توكار وجويجات في اتونسيون. donc خدينا 14 16 كفافوري، اوتسايدر 1 12 كتوكار 8 4 15 في اتونسيون خدينا 2 3. Pour les étrangers, à la côté favori c'est 14-16, à la côté outsider c'est 1-12-6, à la côté tokar c'est 8-4-15, à la côté attention c'est 2-3, et la base de quinté on les quinté, on attaque comme juge Nouamer, donc c'est 14-16. 3 زيكس. هكا الاخوان نكونوا سالينا الكينتي ديالنا وختمناه، وبقى لي نقول لكم كان معكم جروب اون لي كينتي فيب. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس ا توت اي ميرسي، الله يعاونكم الاخوان.